کشمیر ڈویژنس مز مے کیا بات کن ست مے کیا بات کن ست بس پن گرچ کت کر کشمیر ڈویژنس مزم ڈرگس کہ وجہ سات مران پریت وری سہ 10.8 million یم زن ڈرگس کہ وجہ سات مران مول شام ججیرا رٹان بت کن نچی بت کن آسا مول شام گٹکا بران اسس مز چرس گانجو وغیرہ کوکین کوڈین ساری چیز ونکس اویلیبل اگر نو ونکس مسلمان بیدار گس پنس گرس پنس معاشرس اصلاح کرنے خاطر تیل کس وقتہ یہ پت تیل کم اصلاح کرنے وال یم سنس معاشرس اصلاح کر آج چھ یوت ونکس مسلمان گریومت انجیکشن تہ پانے بران آج چھ سوشل میڈیا چھ نا محترم زبیر صاحب ونان کہ سوشل میڈیا یوتا فائدہ تم کتن سیر چھ نقصان شرابس مزن تہ نقصان ڈرگسس مزن تہ نقصان آج چھ سوشل میڈیا ہاں سوری کس کیا چھ کران سن عزیز فاروق نذیر بشیر عبداللہ عبدالاحد عبدالرحمن اج چھ کان یوان رام کے ناو چھ کان یوان اج چھ زہن بوزان کہ کان غیر مسلم روٹک ڈرگس کران کران تچ سوری مسلمان اس کیا چھ مسلمانیت سمجھ مس اس کیا سمجھ دی کیا یہ دعوت دسا یت کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان چ حساس روزنے ضرور 10.8 million فیور یہ مران یم سن نوجوان اوور ڈوز نوان زیادہ ڈرگس نوان تہذ تعداد 3,50,000 یم اوور ڈوز کے وجہ سے مران مانے گو تم کنٹینیو ڈرگس کران کی مگر یتھے کرن تم انتہائی زیادہ کر 3,50,000 تہذ تعداد کہ تم دنیا رخصت ہی کر پیغمبر کریم فرمو صلی اللہ علیہ وسلم فرمو انما الاعمال بالخواتیم اعمال ہن دار مدار چھ خاتمس پہ مے گو خاتم ڈرگس کران کران ابتدا کر مے اجی پہ رب کائنات بکو جواب دن قیامت کے دن بکو جواب دن نچنا یم چیز تصور کے نچنا یہ چیز پائی کل من علیہا فان نچنا یم چیز خیال کے کل نفس ذائقہ الموت نچنا یم چیز خیال کے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ نچنا ام چیز تصور کی یم سن عزیز نوجوان آسن یمن چیزن مزن لطپت منشیاتن مزن لطپت منشیاتن مزن گرے یہ چھ نوجوانن ہز تعداد وان گو یہ گو آل اوور سان کشیر مزن چھ سٹوڈنٹ سٹوڈنٹ مالس ماج چھ ذمہ داری واللہ یہوے چھ موقع یہوے چھ موقع پنن پان سدھرن سٹوڈنٹن ہز تعداد چھ یہ ڈبلیو ایچ او رپورٹ سٹوڈنٹن ہز تعداد چھ کشمیر ڈویژنس مز 70.6% تا 70.6% یت مزن سان کور چھ ڈرگس نوا مین بیگ چھ ڈرگس نوا سان ہمشیر چھ ڈرگس کران سان ہمشیر چھ نش کران تہذ تعداد چھ 70% اگر تھی 15 million مزن یم پرسنٹ الگ کڑو تت چھ بچانی کی تت کیا چھ بچان اس کس اسلام کو دعوی کر اس کس اسلام چھ بروٹ پروموٹ کر اس کم اسلام کو دعوے دار کہ مسلمان چھ یوت یت حد اسلام گریوم کہ مسلمان چھ وکنس ڈرگسن مزن مبتلا ربس کن کریو سوری زار پار اچل نہ ایک سن کے اچل نہ ایک سن زار پار کرن کہ سارنی چھ ذمہ داری سارنی چھ ذمہ داری ربس کریو زار پار رب گسس ایمو چیزو نش کرن ون آزاد رب یم سن عزیز نوجوان چھ یمن معاملاتن مزن گمت گرفتار یمن معاملن مزن چھ گرفتار ربا یم سانی ہمشیر چھ یمن معاملن مزن گرفتار ربا کرو ہدایت ربا ہدایت کرو یہ اصلاحی معاشرہ کانفرنس چھ امے موجود لو کرو خبردار ڈرگس کرن وال یوتا کرن تیوتا ڈرگس کرن وال یوتا کرن تیوتا مگر یتھے رب میزان لاگ یتھے رب میزان لاگ منشیاتن مزن گریومت انسان دپ ربس ربا مے دیو ژ اکھ سیکنڈ دنیا مز رب فرمائس ونکس دمے موقع مے دیتے ژے عمر مے دیتے ژے ایج مے دیتے ژے وانس یم ساتن اس رپورٹ چھ وچان الکوہل شراب یہ چھ کرن استعمال 1,05,000 میں اپنے کشمیر کی بات کر رہا ہوں 1,05,000 چھ کرن استعمال تت کم چھ بچان یہوے چھ وجہ آج چھ بوتل آسان برونٹھ کالے اس تو انسان منچینی چوری چوری اس کران آج چھ بوتل سڑکن پہ آسان
آج بوتل سڑکن پہ یہ گو الکوہل تعداد یم ڈرگس نوان تہذ تعداد اک لچھ تو ستہ ساس یم ڈرگس نوان اور ون بیاک یم تموک وغیرہ چھ چوان گٹکا اسس مز تھاوان تم باسان کہ رسی عملہ کران کتاب اچھ ڈرگس کران کی شرابا چوان کی اچھ منشیات مزہ مبتلا کی تماک چن ول تمباکو یم استعمال کران تمہ تماک سٹ وہ بیماری جنم نوان اس ڈاکٹر رپورٹ مے نش وہ بیمار جنم نوان امہ تماک ست اور یل سگریٹ چن ول سگریٹ چی یل تموک چن ول تموک چوان یم لکھان ڈاکٹر اگر کھانا تموک چن ول پنہ گھر واجن نش تموک چی پتہ آس تمس پن گھر واجن حاملا تمس آس اللہ تعالیٰ امید دسمت یا تہ بچہ زیان نوتوان نتہ بچہ زیان مرتھی تک وجہ تموک ہر کن یہ بز شام کمرس مز امس خاندار اکلی ہند چونگ چھت گومت امس خاندارن بیس حسابس اندر امس خاندار اللہ تعالیٰ امید دسمت مگر یہ بہان اکس بچہ تم سگریٹ پھکاو یہ گو سگریٹ چن ول یت مران اک پوائنٹ ملین کتیا اک پوائنٹ ملین تم سگریٹ چن والن ہند ذریعہ مران مے چیچے کان سگریٹ مطلب اگر کن سات دپان تزن مے اللہ تعالیٰ رحمی کورمت بہت سگریٹا چوان کی مگر مے چون یار دوست تم دان داما داما مز تم چوان مگر تہد چون واتن نقصان اگر بیاکھ چی سگریٹ امتس اندر اک پوائنٹ ملین لوگ مران اک پوائنٹ ملین یت مزن پہ نوتوان زیان یہ ونکس کرو سدھرن کوشش یل ونکس کرو پن پان بدلو کوشش تیل کس مولوی صبا تیل کس عالما یہ اس مسلح بننے کوشش کرے اس اصلاح کرنے کوشش کرے ہمو چیزوں نش کور منع جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ شراب یہ مسلمان شراب کن وانن پٹن گسان آسن زیادہ پہم گو یہ زن شراب رپورٹ زاس وہس مز رود کووڈ زاس وہس مز رود کووڈ کووڈس مز پانچ ہت بلین ٹرن اوور گسان شرابس پہ پانچ ہت بلین یہ پیٹرول ساروی کھت زیادہ دنیا مزہ ونکس بزنس چلان سہ پیٹرول بزنس چلان تریمس نمبرس پہ شراب اس پانچ ہت بلین پوسہ دان ون ات کم زیادہ تف کر ول مے وون اوتر خطبہ جمعہ مز یہ مسلمان کی بچان شیو اربو مز مسلمان بچان گنے چنے شہ کروڑ کیا اللہ تعالیٰ رحم کورمت باقی سارے دن نش دور ترے کروڑ تک مز ترے ارب گی اللہ تعالیٰ سند ذات سے انکار یل مسلمان ون تہ سدھرن کوشش کر تیل کر سدھر شراب ام الخبائس شراب ام الخبائس یہ تمام خبیص کامن موج ات مز چاہے پتہ کھانا دوا پھول نی افیون کوکین ہیروئن حشیش یہ ساری چیز یا کھانا ٹیبلٹ نوان مسلمان پز ہمو چیزوں نش بچن تکیاز فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمک ما اسکر کثیرہ فقلیلہ حرام ما اسکر کثیرہ فقلیلہ حرام یم کی زیاد سجا نش گس تم کم تہار حرام کورمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بعض اوقات مزہ دپان کیو دلیل ٹھیک چوت شراب ٹھیک ڈرگس کرا ٹھیک انجیکشن کرا ٹھیک دوا پھل نوان دن تاز ون مول صب مہاز نیو اکوئی پھول مہاز نیو یم کر پانچ دہ پھل مگر مے نیو اکوئی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما اسکر کثیر فقلیلہ حرام یم کی زیادہ سٹر مسلمانس عقل رائے تم کم تو حرام مسلمانس کت وہ کمس کن گسن اللہ تعالیٰ دین اسے رزق کت پر عمل کرن توفیق.